बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्हम्दुलिल्लाह अल्लज़ी खलक़ल लौह वल कलम व खलक़ल अर्श मिनल बयानि लसिफ़रा औ कमा क़ाल अलैहि सलातु वस्सलाम। अय्युहल इख़्वतुल मुस्लिमून वज़्ज़ुमलाउ फ़िद्दुरूस इन्न हाज़िहिल आयत वर्रिवायत तदुल्लानि अला अहमिय्यतिल ख़ताबा व अज़मतिहा وهذه الحقيقة التي لا تنكر إن هذه الوسيلة المنفردة التي يعبد الأحبة كما كنتم تعرفون لما يبدأ أمر ذو بال فأولا يتلى تلاوة القرآن الكريم الأخ محمد أسامة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في محمد طه فليتفضل مشكورا. الأخ محمد طه. وأحسن منك لم تر قط عينه وأجمل منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء فإن أبي ووالده وعراضي لعرض محمد منكم وقاء فإن أبي ووالده وعراضي لعرض محمد منكم وقاء. وبعد مدح النبي صلى الله عليه وسلم نسوق هذا البرنامج إلى المقصد الأصلي عن الخطابة باللغة العربية، فلذلك ندعو الأخ رحمة علي أن يأتي ويلقي. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. قال النبي صلى الله عليه وسلم إن الإسلام بدأ غريبا وسيعود غريبا كما بدأ فطوبى للغرباء أو كما قال عليه الصلاة والسلام. أيها الحاضرون الكرام، إني أريد أن ألقي أمامكم خطوة وجيزة حول الموضوع. إن نعمة الإسلام نعمة كبيرة عظيمة ويجب علينا أن نحمد الله ليل نهار تلك النعمة الكبرى. الحمد لله. बच्चों को तैयार करने का ये मदरसों की रिवायत है और पुरानी रिवायत है, जिससे कि बच्चों के अंदर एक जोश, वलवला और इस्तेदाद पैदा करना मकसद होता है कि ये इस्तेदाद उनके अंदर जब होगी वो मुस्तैद होंगे दीन के और दीन पर चलने के लिए, तो फिर उनका किसी भी मैदान में निकलकर अपने आप को पेश करना आसान होगा।